فرمایا تیݙے قریب تھی ونڄے۔ او مثال ݙیندن جو حضرت سلطان محمود غزنوی رحمۃ اللہ علیہ وݙا عادل بادشاہ گزریا۔ مسلمانو، اے ہݨ تاں رواج ہے جو وݙا آدمی ہووے تے بھاویں حاکم ہووے، او نندراں کریندن تے رعایا جاڳدی ہے، لیکن اوں دور دے وچ رعایا سمدی ہئی تے حاکم ہا جیڑھا او پہرا ݙیندا ہا۔ فرمائے ہک ݙیہاڑے رات دا سلطان محمود غزنوی رحمۃ اللہ علیہ گھوڑے تے چڑھ اندھارے دے وچ گشت ودے کریندن تے چار بندے جیڑھے کھڑے تے ہن چرائی تے چرائی چور۔ آپ کوں جو ݙٹھے نے تے بھڄݨ والی کیتی نے۔ آپ فرمائے نے جے اگر انہیں کولوں پچھے نے، او کیݙے پئے بھڄدو، کیوں پئے بھڄدو، رک ونڄو، کون وے؟ انہیں آکھیا، اساں بعد ݙسیسوں، پہلے توں ݙس جو توں کون ہیں؟ آپ فرمائے نے جے ݙساں جو وقت دا بادشاہ ہے تے بھڄ ویسن۔ آپ فرمائے نے ݙرو نہ، میں ہی چور ہاں۔ حضرت مولانا جلال الدین رومی رحمۃ اللہ علیہ فرمیندے وے، ہیں جو آکھے جو میں چور ہاں، کیا چور بݨ ڳیا ہا؟ نہ نہ، چور نہ ہا۔ اوندا مقصد ہا جو میں انہیں آکھے جو بݨساں، اکھیساں جو میں چور ہاں، جیڑھے بھڄدے پن، اے میݙے نیڑے آوسن تاں ہنہیں کوں سمجھیساں، ہنہیں کوں سکھیساں۔ ایویں حضور سئیں جو فرمایا جو میں تہاں آنگے ہاں، حضور اساں آنگے کائنی۔ حضور جو لباس پاتے، مقصد ہا ݙری ہوئی مخلوق ہے، اے آوسن تاں ہنہیں کوں سمجھیساں، انہیں کوں ہدایت ݙیساں۔ فرمائے نے سلطان محمود غزنوی فرمائے، ݙرو نہ، میں چور ہاں۔ انہاں آکھیا، واہ جی، پئے ݙردے ہاسے، جیویں آپاں چور تے جیویں اے چور۔ آ ڳئے سئیں، ولا کیویں ودو؟ انہاں آکھیا، شکار دی تاڑ اچ ودوں۔ آپ فرمائے نے، اچھا، ہیوے تاں سہی، پر ݙسو تاں سہی جو کیا کیا ہنر ڄاݨدو تہاں؟ ہک آکھے، سوہݨا، جیجھی کالی رات ہووے، کپڑا نہ نظردا ہووے، ہتھ نہ نظردا ہووے، چہرہ نہ نظردا ہووے، چھڑا پیریں دا کھسکار سݨ گھناں، سویرے ݙس ݙیساں جو رات آلا ای ہوئے۔ فرمائے نے، یار کمال ہے تیݙی، اچھا وے ݙوجھا توں ݙس۔ او آکھے سئیں، جے جیݙی وݙی دیوار ہووے، پیر اڑاوݨ آسرے کرݨ دی جاہ نہ ہووے، چڑھی ویساں، لہی ویساں، جے جتنی مرضی آکھسو چا تے ولا ول ای ہوساں۔ فرمائے نے، کمال ہے یار تیݙی، تریجھا توں ݙس۔ او آکھے، سوہݨا، جیڑھی جاہ تے لکیا پیا ہووے خزانہ، پتہ نہ ہووے، چھڑا کن چا رکھاں، سویرے کوں ݙس ݙیساں جو میں ہوں ویلے ݙس ݙیساں جو اتھائیں کر چاندی ہے، اتھاں سونا ہے، اتھاں رقم ہے نقدی۔ چوتھے کنوں پچھے نے، توں ݙس، توں کیا ہنر ڄاݨدیں؟ او آکھے، سوہݨا، جیڑھا جانور جیڑھی ٻولی وی کرے، جیڑھا کجھ وی آکھے، میں سمجھ ای وینداں، ݙس ای ݙینداں جو کیا پیا۔ انہاں آکھیا، اساں کنوں تاں پچھی تے توں پنجواں ساݙے نال رلدا پئیں، توں ہی تاں ݙس، توں ہی کوئی ہنر ڄاݨدیں۔ آپ فرمائے، یار، اے ہنر تاں تہاں کنے ہن، پر میں کنے ہکو ہنر ہے، بھاویں پھاسے تے چڑھیے کھڑے ہوسو، ݙاڑھی چا ہلیساں تاں لہا گھنساں۔ انہاں آکھیا، بس وݙا ریہہ ہا، آہدے ہاسے متاں ڈھکیج پووں تے مریج ونڄوں، جݙاں توں پھاسی لڳݨ کائنا ݙیسیں، ولا کیا بس ݙروں، اڄ ولا یار تکڑا ہتھ ماروں، کہیں دی چوری کروں۔ آپ فرمائے، یار میں آہداں اڄ غریبیں کوں تنگ نہ کروں، بادشاہ دی چوری نہ جو کروں۔ اگر امیریں دا کجھ نقصان تھی ونڄے، انہیں کوں فرق نہیں پوندا، لیکن غریبیں دا نقصان تھی ونڄے، فرق پئے ویندے۔ اللہ کرے تیکوں میکوں نہیں حساب ونڄے جو رب دی رحمت دا ڈھڳ جو خزانہ ہے، اسیں لٹ نہ گھنوں رب دی رحمت دا خزانہ، ڈھڳ عبادت کروں جو کریم آہدے جتنی منگسیں اتنی ݙیسوں۔ سبحان اللہ۔ آپ فرمائے، یار بادشاہ دی چوری کریندوں۔ فرمائے، جیں ویلے ڳن تے کتا بھونکے، او جیڑھا آکھے نا جو کتا جیڑھی ڳالھ کرے، جانور جیڑھی ڳالھ کرے، میں ݙس ݙیساں۔ او ٻے کوں ریک ماری، او کتا کھڑا تے نامرادو، اے جیندی چوری پئے کریندو، او تاں رلے کھڑے وے۔ انہاں آکھیا سئیں ڳالھ تاں ایویں ہے۔ انہاں آکھیا کائنا وے، اے ایویں بس آہدا کھڑے، ایکوں سمجھ تاں آندی کائنی، ایویں ڳالھ کھڑا کریندے۔ فرمائے، ڈھڳ مجھاں لٹیونے، ڈھڳ گڈھڑیاں ٻدھونے، او سوہݨا ولا ونڈوں۔ آپ فرمائے، یار ہݨ اندھارا ہے، ہݨ رات the time ہے، کتھاں ودے رلسوں، اے تہاں چئی ونڄو، اپݨے اپݨے پتے ݙیوں چا، سویرے ونڈ گھنسوں۔ انہیں چرئی کنوں پتہ گھن گھدونے تے انہیں کوں ڳالھ بھل ڳئی، بادشاہ کنوں پتے گھن۔ جݙاں سویر تھئی تے دھاڑ دھاڑ پئے ڳئی سئیں، بادشاہ دی چوری تھی ڳئی۔ بادشاہ آکھے، او نامراد چوکیدارو، وے تہاں نندراں پیاں کیتیاں، وے میݙی چوری تھی ڳئی۔ ونڄو فلانے پتے تے ستے پئے ہوسن تے گھن آؤ۔ او تاں غار بے خوف تھی تے ستے پئے ہن۔ جݙاں پکڑی تے آئن، ٻدھے کھڑن تے بادشاہ ٹریے۔ او جیڑھا آکھیا نا جو یار رات دا بھاویں جتنی اندھارا ہووے، چھڑا کھسکار سݨ گھناں، سویرے ݙس گھنساں۔ او ٻے کوں ریک ماری، ایسا کہ او کل کلہوکڑی رات۔ او یار بھاویں جو کجھ آکھو، ہے میں اوہو جیڑھا رات رلے ہا۔ بادشاہ سݙے، وے تہاکوں شرم نہیں آئی؟ رعایا میݙی ہووو تے میݙی بے پردگی کرو۔ انہاں آکھیا، سوہݨا، بے شک قصور تھی ڳئے، جو سزا ݙیویں، پر رات آلا وعدہ تاں نبھا چا۔ او تیں آکھیا ہا جو ݙاڑھی ہلایوم تاں پھاسیں کنوں لہا گھنساں، یا ݙاڑھی ہلائی یا انہیں کوں رہائی مل ڳئی۔ کامل فرمیندن، وے جے اگر ایہو پہلے چا ݙسے ہا بادشاہ، او ایندے نیڑے نہ آون ہا، لیکن ہݨیں وانگے جو بݨیے تے ہݨیں وانگے ݙسے جو میں توں ہاں ڳیا۔ فرمیندن، نیڑے جے تھئن، رو رو تے وقت دے ولی۔